السلام عليكم ليكيب، مرحبا بكم في نوفيل فيديو هذه. وجيت نحكي لكم على التجربه الشخصيه تاعي مع لي فيزا، مع التاشيرات، كيفاش انا مدولي 21 فيزا ملي بديت نفواياجي الى يومنا هذا. 21 فيزا مخلطين ما بين شنغن ما بين تاع الامريكان، مدولي 3 تاع شنغن، 4 تاع الامريكان، 2 تاع يوكي، 1 تاع كندا، 1 تاع جابون اكسيتيرا اكسيتيرا. في لا فيديو هذه جيت نحكي لكم، بديت نبارطاج معكم ليكسبيريونس هذه. جو بريسيز تو سويت بلي ما راحش ابوردي جو واش لازم في الدوسي لو كان باسكو كنوليو سيغ 21 كل وحده كونساكري 2 دقائق برك ما فرات. دونك فيديو فيها 50 دقيقه سي با لو بوت. ما راحش نحكي على الاخطاء الشائعه، على لا بيريود اوبتيمال وقتاش ديبوزو اكسيتيرا اكسيتيرا. دونك جيت نحكي لكم هذو ال 21 انا قسمتهم 3 كاتيجوري. 3 كاتيجوري بوركو ا لا فان نتوما تخيروا تقولوا لي واش من الفيزا حبيتو نحكي عليه بريسيزيمون في الفيديو الجايه، ولا حبيتو زوج فيزات. ما باليش انا حبيتو نحكي لكم على تاع الامريكان وتاع اليابان كيفاه، ولا تاع اليوكي ولا تاع كندا. اون فا كونساكري الفيديو ان شاء الله لكل فيزا حبيتوها اكسيتيرا. Allez, on va commencer. Il va y avoir 3 parties. La première, ça va être les visas, on va dire, relativement faciles. Donc, soit visa à l'arrivée, soit par correspondance, soit des visas en ligne. Deuxième partie, Inch'Allah, on va parler les visas pour lesquels j'ai dû me déplacer avec les ambassades et les consulats. Et troisième partie, alors Inch'Allah, je finirai par ce que moi j'appelle Big Four, c'est-à-dire les visas UK, visa Schengen, visa américain, visa Canada. Donc je suis à ça, pour la dernière partie. Allez, on va tout de suite commencer avec la première partie. Les visas, on va dire, je suis simple, c'est-à-dire quitte l'aéroport, ils me donnent soit à l'arrivée. Moi je pense, alors ça va être Madagascar, donc l'aéroport, sur 30 ou 35 ou la 35 $, je ne me rappelle plus. Sur place, vous payez, vous sortez, pas de problème. Fikinia, ça va être il me donne un visa de transit, mais même demander à Kenya. Zanzibar, donc la Tanzanie c'est la même chose. الكمبودج رحت لعندي واحد شهر هكذاك، تلحق في لايغوبور، ريزيرفاسيون دوتيل، بي دافيون في الروتور، يمد لك ان فيزا سور بلاس. كان ثاني بلدان واحد اخرين كيما قطر كي رحت لها مدولي شو التاشيره تاعها اون لين. سي كو على قطر دي كونديسيون، راني ان شاء الله دون ان بروشين فيديو على التجربه تاع قطر نحكي لكم عليها. كان دي كونديسيون، سي ان فيزا اسي سامبل، سي ان فيزا غراتوي. جو vous conseille de faire فيزا دو ترانزيت قطر خير من تاع السياحه، باسكو تاع السياحه تخلصوا عليه. تاع ترانزيت اللي غراتوي بليس اللي فالاب 96 ساعه. 96 ساعه شحال هي 4 ايام، سي لارجومون سوفيزون باش تفيزيتو الدوحه ولي زونفيرون تاعها. Le dernier pays اللي مدوا لي الفيزا تاعو c'était assez facile, c'était pas correspondance. بالنسبه لي c'était le visa le plus facile, c'est j'ose dire, c'est le visa تاع كوريا الجنوبيه، الشماليه الجنوبيه. كوريا الجنوبيه بعثت لهم ان دوسيي، عاودوا ريبوندوا لي واحد 10 ايام ولا avec le visa dessus. قلت كان جاو كامل لي دوسي هكذايا ce serait tellement facile d'obtenir جميع لي فيزا نحبوهم. هذه سي لا بروميير بارتي. ce sont des destinations assez faciles, assez accessibles. et puis تقدروا ميم ديرهم نتوما تحكموا بيه تاع طياره وتروح. كاين واحد اخرين مي ما راحش نحكي لهم هذه لا فيديو باسكو هذه خصها تجربه الشخصيه تاعي، ماشي لو راني رايح، مي اللي درت يعني حاجه صارت لي ليا قادر تصير لكم نتوما، وحاجات كي سون فيريديك باسكو انا عشتهم. Deuxième étape de la vidéo هذه, ce sont les visas pour lesquels رحت ليهم les ambassades. هذو les visas كاين on va dire كان 5 منهم. كان فيزا تاع الأذربيجان رحت لها en 2011. il faut savoir بلي الأذربيجان الجزائر ما عندهاش علاقات دبلوماسية ديراكت. donc alors pas à ma connaissance بالك depuis انا رحت لها en 2011. كي رحت لها en 2011 ما عندنا امباساد عندهم، ما عندهم عندنا. رحت لباري دومونديتها، مدوا لي فيزا نشوفها لها تاع 5 ايام 5 دايز، كتبوها ميم بستيلو. لا بون نوفيل سي كو تروحوا لأذربيجان، il paraît que maintenant c'est possible avec un visa en ligne. demandez en ligne وتروحوا ça n'est pas trop là. Le deuxième visa اللي مدوه لي pour lequel j'ai dû me déplacer رحت لوسمو، سي لو فيزا تاع المكسيك. ساشي بلي المكسيك تقدر تدخل لها فيزا تاع الامريكان، تقدر تدخل لها فيزا تاع شنغن جو بونس، وفيزا تاع كندا. à confirmer la visa تاع كندا à confirmer. انا دومونديتها باسكو كان عندي فيزا تاع امريكان، وشنو هي كي ودرت لو ساكادو تاع في براغ en 2014. j'avais perdu le passeport les filles, donc le visa j'avais pas ce temps je pense pour refaire le visa américain etc. visa تاع المكسيك c'est facile, mais là كان عندكم فيزا شنغن ولا امريكا ne le demandez pas, c'est pas la peine. troisième visa اللي رحت على جالو l'ambassade هو le visa تاع سنغافور. رحت لها en 2018. faut savoir que Singapour jusque-là ما كانش exiger une présence physique, c'est-à-dire حضور شخصي، ولا ما كانش exiger tout simplement باش تشوف الباسبور.
انا كي رحت en 2018 كانوا غير تما بدلوا السيستم سيكو لازم تروح عندهم في باري في لومباساد ولا تبعث لهم لو باسبور ولا تبعث واحد بلاصتك ولا ان اجونس باسكو الجزائر ما عندناش امباساد تاع سنغافور الجزائر سي بور سا لي اجونس الجزائر هما يجيبوا لي دوسي لباري ولا يبعثوهم اكسيتيرا. الوغ انا رحت وريت لها لو باسبور وريت لها لي دوكيمون. Et à partir de là, alors c'est pour ça c'est un visa à la fois, donc j'ai viens de me déplacer pour ce visa. En plus j'ai reçu le truc électronique une semaine avant le départ. Donc c'est assez facile, ça coûte 18 € et ça en vaut le coup franchement. Donc là je vais faire le SMO de la Paris ou là une agence qui travaille avec l'ambassade de Singapour à Paris. Le quatrième visa, les retours le consulat, mais chez l'ambassade parce qu'ils ont beaucoup de gens en France, donc ils ont des consulats un peu partout. C'est le visa à la Turquie. Dans la Turquie, donc Marash. نطول فيه بزاف باسكو كامل تعرفوا on va dire le dossier c'est assez facile à obtenir. انا نشفى ندير الفيزا تاع لا تركي لو جور ميم دونك سيتي اسي اكسبسيونيل ايفيدامون. مي رحت صباح ديبوزيت العشيه رفدتها. لو مالور دون تو سا سكو جي با بي الي باسكو جو في بارتير في هذه لا بيريود مي مع كونفيرم تو سا لعل فيها خير. سي ان فيزا وين pouvez le demander assez facilement. Thomas ou la douze à une agence, c'est très facile. Là, entre des questions, n'hésitez pas à me les poser. Il n'y a aucun souci pour ça. Le cinquième visa, le consulat année, encore une fois, fait Marseille, c'est le visa à Japon. بالنسبة لي على 21 visa, c'était le visa le plus chiant, le plus on va dire protocolaire. هو صامت هو اللي يعيي parce que demande بزاف الوسم ما راحش نحكي لكم je vais pas entrer dans les détails et tout. Sachez que les visas à Japon plus الوقت يجوز plus à يزيدوا يصعبوا mais voilà mais تقدروا نتوما ثاني vous pouvez le solliciter l'obtenir ما كاش مشكل. Juste voilà, si vous avez envie que je vous parle dans une prochaine vidéo à le visa à Japon, n'hésitez pas à me le dire. تحت en commentaire ou sur Instagram, Inch'Allah ندير une vidéo où نحكي على le dossier complet à Japon, واش لازم واش ما لازمش etc. Allez, la dernière étape de la vidéo c'est ce que j'appelle moi le Big Four, c'est-à-dire les visas صعاب, les visas les تحبوهم, les تقدروهم, les visas les plus convoités, les plus luxueux, les plus prestigieux, etc. Ce sont les visas Schengen, ce sont les visas américains, visa UK, visa à Canada. نبدا بتاع كندا باسكو فيزا تاع كندا كيمدوها لكم جينيرالمون يمدو لكم 10 ans. سي الكروند افونتاج تاعها يمدو لكم جوسكا لا فاليديتي تاع الباسبور تاعكم. سي اسي كومبليكي بارفوا باش فال الدوسي تاعهم سي با براتيك ديتو مي بون الا حبيتو نديرو لها فيديو ان شاء الله نديرو ليها. Deuxième type de visa في البيك فور هادوما سي الفيزا يو كي. سي ان فيزا كوم موا بيرسونيلمون جام باسكو يمدو لك ابارتي دو لا دات اللي حبيتها نتايا يمدو لك من 6 شهور حتى ل 10 سنين لحين نتا ودراهمك نتا ولا السيتواسيون تاعك ولا الكا تاعك. مدولي انا 2 fois donc c'était pareil donc جوز على تي ال اس pas d'entretien mais ما راحش ما طاردي فيه. Troisième visa بالنسبه ليا بالك mon préféré parmi كامل هذا سو الفيزا امريكان باسكو راح يخول تدخل بزاف بلدان سي اسي سامبل. بزاف ناس عم بالهم سي ديفيسيل دوموندو بزاف الورق هما بال فيزا امريكان دوموند لك زيرو دوكيمون جوست ان انتروتيان لا قنعتو يمد لك لا ما قنعتوش يقول لك الله غالب une prochaine fois. Je terminerai juste par le visa Schengen parce que بزاف انا مدولي 3 fois في حياتي فيزا Schengen. فيزا en 2009 كي جيت نقرا اي وي الناس تقول كيفاش في سنه مدولي فيزا Schengen 3 fois برك. Non, c'est très simple parce que مدولي un premier visa en 2009 كي جيت نقرا pour un stage عاودت وليت البلاد قريت الفيزا ماني في الناس كي عاودت وليت جيت نقرا هنا ديفينيتيفمون مدولي un visa de 3 mois كي جيت هنا دومونديت لا ريزيدونس في الاول كانت étudiant كان جي شونجي ستاتيو etc. Ou après, une fois que je suis en Suisse, donc je devais aller à l'ambassade de Paris pour demander un visa long séjour pour la Suisse. Je dois aller avec le visa au cœur de la Suisse, demander la résidence. Donc, brièvement, l'expérience avec les 21 visas, plus précisément avec le Big Four Hadoma. ما حكيتش على لي دوسيي ما حكيتش على اخطاء شائعه ما حكيتش على لا ميور بايود وقتاش ديبوزو ما مدلكمش دي كونساي اللهم بارك رابيدمون نخليها dans une prochaine vidéo باسكو نتوما راح تخيروا واش فيديو حبيت واش من الفيزا حبيتو نحكي لك عليها نعاونكم ان شاء الله في الدوسي ونعاونكم ندير لكم نصائح بزاف وبزاف. ديسي لا نقول لكم تهلاو في روحكم وفي الاخرين ولا استفدتوا ان شاء الله تفيدوا واحد اخرين معكم. بارطاجيو لا فيديو هذه نيزيتي با مي ميتر ان كومونتير تحت واش راكم تخمموا et à très bientôt.